السلام علیکم بھراوو، تساکوں سلام تھی ڳیا سی ملک جعفر اقبال دی طرفوں۔ تے اڄ اساں آئے ٻیٹھوں سی میں اپݨے پیارے سوٹ ظہیر عباس دے یوٹیوب چینل تے۔ السلام علیکم دوستو۔ ݙیکھدے پیو۔ تے میݙا سوٹ گھن آئے ݙو مہمان خصوصی، صرف تساں بھراواں کوں ملاوݨ واسطے۔ تے اڄ انہاں نال تساں کوں ملیندوں، تساں ݙسیسو جو بھئی اے کیویں دے بندے ہن، اچھے ہن، کیا ہے، کیا نہیں۔ ولا اساں انہاں کوں ڈیلی مطلب کہ یوٹیوب چینل تے گھن تے آندے رہسوں تے ساری انہاں نال ڳالھ بات کریندے رہسوں۔ جی ناظرین، دوست ساݙے آ چکے ہن ݙوہیں، تساں جیویں کہ ݙیکھدے پیو، ظہیر عباس welcome کریندا پئے، ملدا پئے نے۔ اساں ہی ملسوں انہاں کوں۔ او تنویر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ؟ او سئیں ملک فیصل صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٻہو سئیں، تشریف رکھو، تشریف رکھو، ٻہہ ونڄو۔ ٻیا اے ساݙے مہمان ٻیٹھن، کزن میرے فیاض احمد۔ السلام علیکم فیاض بھائی۔ وعلیکم السلام۔ لڳدا کہیں اوکھے موڈے ٻیٹھو اڄ۔ جی ہا سئیں، میکوں ایویں لڳدا پئے۔ ایویں لڳدا پئے نا تنویر بھائی؟ جی ہا سئیں، جی ہا۔ ہاں، جوان اوکھے موڈے ٻیٹھا ہے اڄ۔ جی ہا۔ ٻیا سنگت ساری ٹھیک ہو، تکڑے ہو؟ امان سئیں، سکون ہے۔ ہاں فیصل بھائی، توں ݙے حال؟ میں ٹھیک۔ تکڑا ودے؟ کیا کریندا پیا اڄ کل؟ ہاں؟ پڑھائی کریندا پیا، واہ بھائی واہ، اچھی ڳالھ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا تنویر میاں، توں ݙے حال؟ اساں ٹھیک ہوں سئیں۔ ہاں، ݙے حال وچھیرے دا کیویں ہن؟ ہیل سی بیماری رول گھتیا ساکوں۔ اللہ، بس سئیں، اے بیماری ݙیکھدا پئی جتھاں کتھاں لڳی پئی ہے۔ اللہ مہربانی کرسے انشاءاللہ۔ اڳی تے اسیں کوشش کریسوں، ولا ہݨ آلی ویڈیو چ کوشش کیتی پیوں۔ نہ نہ، انشاءاللہ، انشاءاللہ، ضرور، جی ہاں۔ ضرور سئیں، ضرور۔ جی ہاں۔ ٻیا ظہیر عباس، تساں کجھ حال وال؟ ٹھیک سئیں، اللہ دی رحمت ہے۔ تساں ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ فٹ خیر خیریت ہے؟ ہاں۔ جی ہاں، جی ہاں۔ تے ٻیا فیاض بھائی ݙو کجھ؟ فیاض بھائی کجھ نہیں۔ فیاض بھائی سئیں رسے ٻیٹھے نا میں نال۔ ہاں، ناراض ہن تساں نال؟ جی ہاں۔ نہ نہ، سنگت ساری منا ݙیسے فیاض بھائی کوں، ٹینشن نہ کرو۔ جی ہاں سئیں۔ اڳلی ویڈیو تے منا گھنسوں۔ منا گھنسوس؟ جی ہاں۔ انشاءاللہ ضرور۔ تے ولا ہݨ تساں کیا تیاری کیتی کھڑو؟ کراچی مال نیسو، ہیل کونا، ویچ چھوڑے وے، رکھی کھڑو، کیا حساب ہے؟ اساں سئیں ݙر ݙو ویچ ݙتے سے مال ہیں وار۔ بیماری ݙر ݙو ویچ ݙتے وے؟ جی ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ اڳی تے ہݨ اللہ کوں علم۔ کیویں صحیح وک ڳئن؟ جی ہا سئیں، جیڑھا رزق روزی نصیب اچ آ مل ڳئے۔ چلو ماشاءاللہ، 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 اچھی ڳالھ۔ تے تساݙے بھائی ہن چھوٹے فیصل؟ جی ہا سئیں، جی ہا۔ ماشاءاللہ۔ اے ظہیر بھائی کوں اساں ملݨ آئے ٻیٹھوں سئیں۔ اچھا، واہ بھائی واہ، اے سئیں ظہیر بھائی کوں ملݨ آئن خصوصی۔ انہاں میݙے شک اچ بلوایا ہوسے انہاں کوں۔ ٻیا ساری خدمت سیوا تھی ونڄے سئیں کجھ۔ بس مہربانی۔ ہاں۔